نيٺ هن جي پٽن صلاح ڪئي ته ابو هاڻ آخري ٽائيم تي آهي، هاڻي ڪڏهن رام جو نالو ڪونه ورتو آهي، هاڻي هن کي اهڙو ڪم رام جو نالو ته وٺي. سو ڇا ڪيو ستسنگ گهرايو ۽ هن پوڙهي کي ڇا ڪيو هن جي کٽ جيڪو آهي هن جي کٽي تي ستسنگ جي کٽي تي رکي ڇڏيو. جو هاڻي جيڪو ماڻهو ايندو اهو رام رام چوندو، معنيٰ انهيء جڳهه تي پوڙهو رام رام چوي. پوء جيڪو ماڻهو اچي هو چوي رام رام، هو چوي ڇنو اڳتي آ بابا هليا وڃو، پر رام جو نالو هن ڪونه ورتو، جو ڪلجڳ آهي، سو توهان جو به ڏوهه ڪونه آهي، هاڻي ڪير پڇيو هلائي ٿو ته. ستگر ڀڳوان ڪي جي هو، جي هو. دنيا اڄ اسان آچر ڀائي جي ماتا سرڳواس ٿي ويا آهن انهن جي ڏک ۾ شريڪ آهيون. بهرحال هي ته پڃرو آهي پنجن تتن جو اهو لازمي ڊهڻو آهي جيڪو به ٺهيو آهي ان کي ڊهڻو آهي. شري ڪرشن ڀڳوان جڏهن ڪروکيتر ۾ جنگ لڳي تڏهن انهيء ۾ شري ڪرشن ڀڳوان ارجڻ کي چيو، هي ارجڻ! توکي جنگ ڪرڻي آهي، يڌ ڪرڻو آهي، وڃ. جڏهن انهيء يڌ جي ميدان ۾ ارجڻ پهتو، ڏٺئي سڀ منهنجا متر آهن، ڪنهن کي آئون ماري آئون يا راڄڌاني ڪريان. سڀ منهنجا متر آهن، ڪو سئوٽ، ماسات، ڪو ڇا، ڀائي، برادر، پر سڀ منهنجا متر هئا. اتي وياڪل ٿي ويو ٿو. چيو ڪنهن کي ماري آئون راڄڌاني ڪريان. تڏهن شري ڪرشن ڀڳوان چيو ته ارجڻ! تنهنجي ڌڪ هڻڻ سان ڪو مرندو ڪونه ڪو، جيستوڻي آئون انهي کي نه ماريان. باقي يڌ ڪرڻ، اهو نه سوچ ته هي منهنجا متر آهن، انهن سان آئون جنگ ڪري راڄڌاني ڪندس. نه، راڄڌاني جي ڪري تون ڪونه ٿو ڪرين، هي تنهنجو لازمي آهي، توکي جنگ ڪرڻي آهي. ۽ هي تنهنجو ڌرم آهي ۽ ڌرم ئي توکي جنگ ڪرائيندو، لازمي يڌ ڪرائيندو. ته ڀئي انسان جيڪو آهي هن دنيا ۾ آيو آهي لازمي وڃڻو آهي. جيڪو پنهنجي ڪٽنب پريوار مان وڇڙي وڃي ٿو ان جو ڏک ته لازمي ٿئي ٿو سڀ ڪنهن کي. توهان برادر وارا جيڪي آهيو سنت مهاتما انهن سڀني جون مهربانيون آهن آچار ڀائي وٽ ڏک جي ميدان ۾ اچي گڏ ٿيا آهيو سٺي ڳالهه آهي ۽ هي هجڻ به کپي ڇو جو هي هر ڪنهن تي آهي. ته هي دنيا فاني آهي، ڪجهه ڏينهن رهڻو آهي. سنت مهاتما چون ٿا، ڪال ڪري سو آج ڪر، آج ڪري سو اب، يي سمي بيت جائي گا، ڦر ڪري گا ڪب. گهڙي پلڪ ڪي خبر نهين، ڪري ڪال ڪي وات، جيو ماٿي جم اهم پرجم، تيتر ماٿي بات. هي خبر ئي ڪانه ٿي پوي، پنجن منٽن جو مهمان آهي. چئي ٿو ته آئون. اڃا پوڙهو ڪونه ٿيو آهيان، مالا ڇو جپيان يا رام جو نالو ڇو وٺان يا ڀڳتي ڇو ڪريان؟ اڃا ته آئون نوجوان آهيان، کايان پيئان. ڀائي ڪئي نوجوان اهڙا اٽيڪ ٿي ويا، ويچارن کي خبر ئي ڪانه پئي، هن جا ماء پيء ويٺا آهن ۽ هو ويچارا هليا ويا آهن دنيا مان. ٿي دنيا ۾ ڪا خبر ڪانه ڪهڙي ٽيم هن دنيا مان هليو وڃي. ستسنگ هڪڙو سنت مهاتما جيڪي ويٺا آهن، اهي اهڙيون شيون انمول ڏين ٿا اسان کي. بنا مول جي، ڪي سبد ڪي مارئي مر گئي سبدين ڇوڙيا راڄ، جن جن سبد ووي ڪيا تن ڪا سريا ڪاڄ. سنت مهاتما جو جيڪو ڪڙو ڪڙو سبد آهي ان مول آهي، اسان کي ملي ٿو، ليڪن انهي تي اسان گرڻ ڪونه ٿا ڪريون. انهي ڳالهه کي اسان محسوس ڪونه ٿا ڪريون. انهي ڳالهه کي اسان پنهنجي دل ۾ نٿا هنڊايون. ستسنگ ڪريو صبح جو هليا ٿا وڃون ڪو يادگيري ڪانه ٿي رهي ته مهاتمان اسان کي ڇا ٻڌايو اها ياد ڪونه اچي. ستسنگ ڀلو ٿيو ڀلو ٿيو پر ڀائي ڪهڙي ڪهڙو ڀڄن چيو واڻي چيو اها خبر ڪانه ستسنگ سٺو ٿيو. ڀائي نه اسان کي اچڻو آهي ڪي ستسنگ ۾ ٻڌي وڌي گهاس وڌي جهاڙ ڪي پاس سنگت نه ڪريئي منڊڪي جو ڪري ٻڌي ڪو ناس. ستسنگ ڪي آڌي گهڙي جوڳ ورس 50 اندر مهاراج ڪي ايڪ گهڙي اٽ ڦري ٻارهو ماس. ارٽ چون ٿا هرلي کي، اڳي هرلا هوندا ها هينئر مشينون آهن. هرلو 12 مهينا هلي ايترو پاڻي ڪونه ڀرائيندو. ليڪن اندر مهاراج راضي ٿي هڪڙي منٽ ۾ پوري پرتمي ليلا لار ڪري ڇڏي. ستسنگ ۾ اڌ گهڙي ويو 50 ورهيه توهان يوگ ڪريو توهان کي اهو ئي ڦل ملندو. اسان ستسنگ ڪري ٿا سگهون. مات پتا جيڪي. پشو پامر جا به آهن، جانورن جا به آهن، کائن پيئن اهي به ٿا، ليڪن انهن کي ڪوئي سڌي ٻڌي ڪونهي ڪو. اسان کي ته گرو ڏنا آهن، ويد شاستر ڏنا آهن، تڏهن به اسان اگر نٿا پڙهون، انهي ڳالهه تي هلون ته پوء اسان جي ڀاڳ ڪونهي ڪو. اسان کي ڪجهه نه ڪجهه ڪرڻ کپي. دنيا فاني آهي، ڪجهه نه ڪجهه اسان کي ڪرڻ کپي، انهي جو نالو وٺڻ کپي، جيترو به ٿي سگهي، پنج منٽ، ٻه منٽ، ٽي منٽ، جيترو به ويهي انهي جو نالو جپڻ کپي. هو سويري مهاتما هڪ مالا جي ڳالهه ڪئي ته مالا ڪنهن چيو ته مالا بني ڪاٺ ڪي اندر ڊاليا سوت، مالا ويچاري ڪيا ڪري جو جپني والا ڪپوت. جپڻ وارو ڪپوت هوندو مالا ڇا ڪندي؟ ته مالا کي. مالا واقعي من جي ڀلي آهي پر هي ڇا جي ڪري رکيو ويو آهي مالا ته اسان کي ڦيرڻ آهي دنيا کي ست گرو اسان کي ٻڌايو آهي ٿي توهان مالا ڦيريو من جي مالا ڀلي ڦيريو پر هي مالا ائين ڦيريو من جي مالا به اسان کي ٻڌائڻ لاء سمجهائڻ لاء سڀ ڪجهه ٻڌايو ويو آهي. ته تمام گهڻيون ڳالهيون ٻڌايون ته اڃا سنت مهاتما سٺا ويٺل آهن آچر ڀائي جي مهرباني آهي جو اسان کي اسٽيج تي گهرايو اسان توهان جي اڳيان ٿورو گهڻو جيڪو به ڳالهايو ته اسان کي ٿورو ڪمي پيشي ٿي هجي يا اسان ۾ ڪو اهڙي ڪا ڳالهه هجي ته توهان معاف ڪجو هاڻي بولو سناتن ڌرم ڪي جي سرڳواسي هنس ڪي جي اپڻي اپڻي گرو ديو ڪي جي جي هجي.